ترتاح القلوب وتنزاح المتاعب والكروب وتنزل رحمة الغفار غيثا به تمحى المعاصي والذنوب وتنفتح البصائر بعد غين فتنكشف الغياهب والغيوب وينسى ظلم من ظلموا وتشفى جراح في الفؤاد لها ندوب. والصلاة والسلام على رسول الله. أبولي والإسلام ربين كان سبحانه وتعالى سينالي نبيوتا في إرقمتوتا ربي كيسا وان بايئين وبرسيسا وقوصوص القصص لعلهم يتفكرون. جل ربين كان جل في أولاه. أما أكنت يو أغرتي نبيوتا في إرقمتوتا ربي سينا إساني لالي جنو وان بايئ بو أبايئ كيسا بوفا نججولا. مؤمن أكسي مؤمن أغرتي وان أغو كيسا وابرتا وبايئ كيسا برتا وبايئ كيسا تيادتا. واذكر أغرتي ربي كان سبحانه وتعالى قرآن كيست مال جد وذكر فإن الذكرى تنفع المؤمنين. يا دتشيسي يا دتشيس وانك أغرتي مؤمن توتا بؤا قد وانك أكك أبو بيك ما ربي كان سبحانه وتعالى كانوا همتي جتشورا كنافو كنا وليا دتشيسا بؤا كيسا أرجن جتشورا كنافو سينا نهاد لالو سيكا مكتا كان كيست لالو نبي الله يونس عليه السلام يونس بن متى أغرتي نبي يكوني سينا أجائب عقبها. ربين كان سبحانه وتعالى كر أمة أجرتي كافرة إسا ويتإرجع أمن يكون دعوة إسا إران كيبل إتدي بإيه علي قولي إن كيبل أمن يكون إسلام ما كان فرد دن سينان إسا أجرتي سينا أجائباتي جنان أجرتي يالي يالي أك عذابني ربي كيتاتني ربي جررت بأبيك كنافو أسو هيمني ربي دفن ليسي أمتك نبرا لتأيجو كان ويتكان مال ربي كن وذنون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه. أجرتي ربي كن سبحانه وذنون إذ ذهب مغاضبا ويت أمته في تتآريد إيسي براديم. أجرتي ربي كن سبحانه وتعالى كرم إسأوفي أجرتي دوني هبتي دوني هبتي دوني كن أجرتي ويتجلاني ولي إسي تدايسي أمني يكون أجرتي نما أجرتي ركوك أبوتونو كيس جرا جرا نك توك توك مفسرتوني توك توك جرا لي تيجورا كنافو نمني توك نكيس دربموك أبجرا نكيس جتموك أبا إتا جبو فنجرا ويت إتا أبوسن إتا أنكبو نبي الله يونس عليه السلام. إنسان أمهم بيكن نما كان نما غاري أكتي نما صالح أكتي نما ربي أكتي نبيكن أكمت إسا دربا هندن دين تاني في جتشو أمس إتابوسن سن سنو ما إسمت ديبي سدفا بوسن إسمت ديبي هندر بنين جتشو غرم دربن بحرت دربن سبحان الله غروك ربين كنا سبحانه وتعالى مكرتي تي إسجرا إسا مكراجر ربين كنا جل في أولاه كنافو مال قول ربين كنا سبحانه وتعالى قرط من قدان هوتني وكا أمو كرش إسا لك إمسي إذا لك إمسيه أكمتي هنياتي هنيان أكسمت قال لك إمسيه جرا كيست إسا والدبرسي ربين كأن سبحانه وتعالى جرا إسا كيست إسا تيسي ويتكن أجرتي نبيك ربي إرجمتك ربي يونس عليه السلام كر ربي إسابو يجتشولا مال فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك سبحانك إني كنت من الظالمين. ربي أجدي بيجتشو فنادى في الظلمات يا ربي كي يا ربي أفيتي تديبي ربي كي يتوكل كي أجرتي رب جبر مانسه سمالك جبر مهنجر جدي ربي كي نتي تبا ديبي ربي كي إن سبحانه وتعالى فارسي ربي كأتي دكنا كي أنا كي إسا أك ربي إسا بأسو فنجينا ربي أمو أجرتي قرط متش بحر كيسان إسا ديما به ملي إنيانين الله أكبر سنبود ربي كنا سبحانه وتعالى فنجيناه من الغم إنك أسن كيسا إسا إسا باسي فنادى في الظلمات دكنا سني دكنا بايئ كيستي دكني كنين جنان علمائين دكنا هلكني دكنا أغرتي بحرا هلكني بحرا دكنا هلكني دكنا بحرا بحر جلان غتريني أمس دكنا غرا قرطميتي يجو سبحان الله سنكيسا ربين كينا سبحانه وتعالى إسا رقيه توبة إسا راك إبالي ربين كينا سبحانه وتعالى إسا دربي يجو فنبذناه في اليم وهو مليم وأنبتنا عليه شجرة من يقطين سنبود ربين كنا سبحانه وتعالى أغرتي موكا أغرتي بهر أفوجرون ربين كنا سبحانه وتعالى إسان أكا آفيا مو أغرتي كام إسا كميد أمي قول إيه في أمسكر أمة أفيتي تديبي إني سبحان الله أمني إسا إني إيغا براديمي اتلقهمي توبة تقطاعا ولولا كانت قرية آمنت فنفعها إيمانها إلا قوم يونس سبحان الله توبة ربي أسديبي أنجتشو هنديبي الرب كنا سبحانه وتعالى لإسان كيبلي فنفعها إيمانها ربي كنا سبحانه وتعالى إيمان سنين بؤا إساني قولي وأرسلناه إلى 100,000 أو يزيدون فآمنوا فمتعناهم إلى حين جل ربي كنا سبحانه وتعالى هن أمنا هن كيبلا هن دينك أمي وتديبئو توبتني إسان أرجي ربي كنا سبحانه وتعالى توبة إساني إراك إبالي إنس توبة إسانيتين نقمد ربين كنا سبحانه وتعالى أغرتي إلمنا ما كان هم مكورا نبي إسا هم مكوريني إن إساني سم مكورمني هن توبة توبة إساني أمو بؤا إساني تأي بؤا كن أمو أغرتي حق ربين كنا سبحانه وتعالى إسان بلجسن خيرك إسا أكجراتا ربين كنا سبحانه إساني قول إجتشو كنافو أغرتي يو jiruun ilma namaa tun waan baay'ee keessa dabrita agartee ati wanti sirraa eeggamu yaa obboleewwan yaa obboleessa islaamaa ka fedhe ta'e guddaa ta'e xiqqaa ta'e dhiira ta'e dubartii ta'e agartee wanni sirraa eegamu yoo nama tokko agartee daawaa itti goote daawaa godhuu qofa isa amansiisuun rabbiin bira subhaanahu wa ta'aala ati wanni ati gootu hidaayaa هداية الإرشاد كرا سراوا إسا ملئسو إسا برسيسو هداية التوفيق من عند الله سبحانه وتعالى ربينك أموغا أغرتيك أجيل أم إساني كنون ربي بير سبحانه وتعالى إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء ربك سبحانه وتعالى نبيك صلى الله عليه وسلم أبيرا إساني ويك أجيل جودن داني دندن نجتشو ربك سبحانه وتعالى قرتني أمة نبي نبي كان نبي الله يوسف يونس عليه السلام أم النسان كيبلو دنان هن آري إتي أغامي أسو هيما ربين أرغتين برا ديمي غرو ربين كينا سبحانه وتعالى أمة سن كيسا قلبي إساني كيسا توبة ربين كينا سبحانه وتعالى قلتيني توبة كر ربي إساني ديبي أن أغرتي ربين إسان كيبال جتشو كنافو وانتي نرى إيقامو توبة أغرتي نما غوسي صوفي إسان كراس الراوة إساني من إسو لك نرى إيقامو كنافو جرجرون أغرتي إن برباچسو جتشو واني نرى بربادمو أغرتي كرا نمت كرا ملئسو غوفا فذكر فإن الذكرى تنفع المؤمنين أغرتي كرا قجيلما نمت ملئسوسا نملئسو دا كنافو أغرتي ربين كان سبحانه وتعالى نمت إنكا كيسا جرس أكا إنكا كيسا باسو اللي أرغني جرا نمت أغا ربي تديبئ كنافو بؤالي باي أسكيسا أرغن جتشو دا ربين كان سبحانه وتعالى بؤالي هند إسيتو كيسا برتي كإتغرغار سفمي ربين كان سبحانه وتعالى إسان من ديس ربنا تأسسوا جزاكم الله خير والسلام عليكم ورحمة الله وبركاته.